عرس مقدس کی مبارک تقریب ہے۔ ختم شریف کا وقت قریب سے قریب تر ہو رہا ہے۔ حضور مرشد کریم کی زیارت سے آپ حضرات نے اپنی آنکھوں کو سیراب کیا۔ جن محبتوں کو لے کر اس اخلاص کی دولت سے مالا مال ہو کر آپ حضرات اس پاکیزہ مبارک روانی محفل میں تشریف فرما ہیں، اسی محبت سے، اسی اخلاص سے باواز بلند درود شریف پڑھنے کی سعادت حاصل کیجیے۔ پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اونچی آواز میں پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نعمت اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لنريه من آياتنا إنه هو السميع البصير. بسم الله الرحمن الرحيم. قل لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون لكم دينكم ولي دين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم.
ولا لكم دينكم ولي دين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك